الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وعجل فرج آل محمد بآواز بلند صلوات دعاء وارث زمانہ تو رٹرویا قبول فرما بھائی جان دا پر خلوص اہتمام بارہما بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما مومن مومنات جو بیمار ان مالک صحت لے چاچے مختار کو اللہ صحت کاملہ عجلہ عطا فرما جو بے اولاد ان سائیاں دے صدقے اللہ حیاتیاں آلے بچڑے دے چاچے مار محسن علی دے چاچے سرفراز دے اور اس خاندان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میرا اللہ درجات بلند فرما حضر عباس کو مالک نال بچان دے نال عزیز و اقارب دے نال تسم مومن دے نال پورے بسیب سنی شیعہ سمیت وسط آباد رکھے مہر مصطفیٰ مالک زندگیاں دراز فرما بھراواں دے جوڑ سلامت ہو بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تواریاں ساریاں اکھاں دیکھیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں بابا اعوذ باللہ السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلات مقدسات طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جل دفنوي دليوي لا تاري والمغزوبة جاهرا لدن لطي چتھا دی آئی سيدة النساء العالمين اکھاں بند کر کے صلوات غازی آدم میری لاش نہ چاہ میں اکبر نہ تے عباس نے روح لوایا میں دہ داریا جیویں تے کے تریا تسا اوکھا اکبر Yeah.
دریاں دے Go!
ਜੇ ਅੱਬਾਸ ਦੇ ਹੱਥ ਕੱਟੇ بسم اللہ کرام صدقہ غازی عباس دا میرے بھرا وستے رام بعد نظران تو مالک تو کو محفوظ فرماوے سید بادشاہ فرمیندن جائلے سرکار عباس زین چھوڑیے نا بابا اوہلے شامیت کوفیاں جشن منائے فضا وچ تیر مارے نے میں جی جی میں تو ساسا خوشیاں فیرنگ کر دے ہیں اس دور دی فیرنگ آئی تیر اندازی سید فرمیدے جائیں لے پہلا پہلا تیر بی بی دے خیمن ڈٹھہنا تلیاں ٹیک کے اٹھئے جناب فضا دے گال بہن پاک یا دی اما پتہ کار میرا غازی لے گا پر یا دھیاں دے پردے ہوں میں تو سبستے آباد ہو بادشاہ فرمیندہ غازی عباس و مظلوم ہے جہنی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھی جنت وچ بے قرار عباس چھے ماد ہے بارہ میں دے ظہور دیں دعائیں مگدہ کدھنا سیم ہے تیری فوج دے جرنل بن کے بابے والی ذوالفقار ہتھیں نپ کے مسلمانہ کو لہکہ گل پچھنیئے کیڑے جرم اچھ بزار پھرائی بابا جی آگئے لمبا پڑھنا نہیں کھارے کوہرام برپا تھی خیام اچھ یہ اونے لے کوہرام برپا تھے جائیں لے بادشاہ حسین غریب تھی گئے میں کہ غریب تھی گئے مہر جی بندے چھپ کر گئے میں تشریح کلا بچلے کٹھے پہن علی اکبر جائیں بھتیجے کٹھے پہن امیر قاسم جائیں سیدہ بھانجے کٹھے پہن آن محمد جائیں بادشاہ امام حسین علیہ السلام دی غربت دی آخری ڈگری مہمان کٹھے پہن ہر لحاظ نال میں لائے گھر رہے ہر لحاظ نال اللہ مارا رشتہ تہیوی ہے ہر مومن دا ہر مومن نال ہے میاں جی بچے نال ہوں میں دے بچے نال ہوں سڑک تو گزر دے پہیں گڑی خراب ہو گئی ہے طوفان کوئی پریشانی بنیئے نال اللہ مارا گھرے کوئی وقفیت نہیں بندہ اپنے بچے بھیج جیسی بے سالہ اپنا گھارے علم جو لگا کھڑے چلو تو سرومن لگ گئے ہو گھار ونجن نا میڈیاں دھییاں میرے نالوں میں تے اللہ مالے گھار ون کے دسن مہان نال دسن سربانی شادیاں دھییاں ہیں بندے گھار چھوڑ دسن سیزادیاں آگئی ہیں یار میری ادھیوں کو مان میڈا ہے رسول دی دھی کو کوئی نہیں یہ جیوے کامران ہونے پڑھتا پی آئینا بار بار آدھی آئی میں محمد دی دھی انہوں دی وجہ یا ہائی مطمئن بابے دا یا کرے دوجہ لفظت میں ہاں تورا مہمان کہیں دی جرت ہے جیڑا تواری مجودگی جو میرے چرسی نگاہ لکھے مصطفیٰ ہے بادشاہ حسین رہا غریب تھی گی آئی بادشاہ دے دے رہا ہے ان مہمان کس دے رہا ہے اچھا میاں جی وقت مہمان اٹھ پھر کے اللہ مومنہ کو زیادہ رزق حلال دے وے سارے مومنہ دے کھلے دیرن راتی کوئی اجنبی آگیا راتی ریا روٹی کھا دی سویرے نماز پڑھی ناشتہ کر کے چلا گیا خاندانی بندے نا تک نہیں پوچھ دے بیار ہک دنگ دی روٹی ریتی ہے کون شجرے ودہ پوچھے کے آگ سی سچا دکھڑا
بیا مہمان ہے جے کو بندہ سڑیندا ہے بھائیاں میں فرق تا ہے جڑے روندے بیٹھے او حسین دے سدے ہوئے مہمان کو ہیندے رہن بادشاہ چپ کر کے رہندے رہن اے سارا منظر غازی عباس دیکھے اکھاں سرخ چہرے تے باب علی علیہ جلال جسم وچ لرزا کئی کئی لے جنت البقیع دے پاسے لے کے آدے چولے سی کے رکھ گئے ہاوے میرے دنیا تے آون دا تواڈیاں پاک شہزادیاں کو فائدہ تا کوئی نہیں تھی جوانی رج بانے بھائی بخے میں آون بادشاہ دا پاک حرم دو شہزادیاں انگل نال برقہ شریعت دا سر تے ما فضل دی کن ویندے ہو آدھی نجف کیوں آدھی توارے بابے دی مزار نہیں نجف غازی آدھے ہے آدھی پوان دی باساں نبیان دا ناصر ہے میرے کل پشی کیویں آئی بیٹا میں اکثر جلو کربلا دیکھو اکبر کو اس گئے غازی کھڑے دوئی حد جگر تے رکھیا دل میں کو کچھ نہ آکھ میں کو بھین بھیرا دی جو کھا گئی میرے کل پوچھ دی چاہی میرے شہزادے کس گئے بی بی آدھی گلان تو آلی ساریاں سچی ہیں ہیوے عباس تھوڑی جن دیر پہلے آو وہاں مر گئے ہو غازی آدھے وجہ کے بی بی آدھی ہر کہیں دے خیمے جدھی بادشاہ حسین دی خالی جام چاہ کے ایک دفعہ گئی ہے ماسکیاں دا خیمہ سمجھ کے تیرہ دفعہ آئی ہے ہر دفعہ پانی منگس میں انکار کی تہ جائیں لے تیرویں دفعہ آئی ہے میں قرآن کھول ہے میں ترائے پارے قرآن دے پڑھ گئی ہاں چپ کر کے میں ڈوڑے دی رہی ہے ہون وال گئی ہے پیگیا لے بھیرا دموں چمکیا دیا ہی چاچی نہیں علین دی یہ گفتگو جاری ہے تیرہ یتیم لال لاکے بی بی مسومہ چاچی اممہ چاچا نہیں آیا سرکار آدھن آیا کھڑا آدھی ایک کس گئی ہے ایک بستر بیماری تے ہے بید پینگے چاخری ساہن پانی گھنلا غازی آدھے میں پابندہ چاچا پابندے سرکار آدھن کو یاجدہ کڑھن دے پابندی وے فرمیندن چالی ہجری چالی ہجری تو گھن کے ہن تک دی داستان سناوا میرے دردان دی کتاب صبح تو گھن کے ہون تک دی چاچے دی غربت سون یاران دفعہ گیا تیرے بابے کول میں سجے وینا بادشاہ کھبے دے دین میں کھبوں وینا بادشاہ سجے دے دین میں ڈویات قدمت لین میں آکے ماں دی عزت دواستہ ہی چلو نبول دیکھ تمہیں دو چاچا وقت غازی آدھے تیرے پیو میرے گال بہن پہین پیشانی میری چمدہ ہا دے دھا نجف دعا میں تیرے باب قروندہ برداشت نہ کر سکتا میں کو کچھ نہ آکھ آدھیے میں دھیاں ہو پیوے میں میلہ بن دیاں میں نار جل دیاں اجازت گھنا دے وہاں وقت پانی گھنا سو سرکار آدھن اجازت تو ساں گھنا دے ہو پانی گھن آسان تا آسان ورنہ میں خیمے لاس چچا جل میں اجازت گھنا دے ماں سرکار آدھن نہیں میری دو شرطن چاچا حکم فرمیندن پہلی شرط میری تیاری تو سنگراؤ میں آکھن جو گا ہوا تیری دھی گھن نہیں ہے دوجی شرط سن کے بندہ نہ روے میں شیعہ نہ ملیں گا میں غازی آدھے میری دوجی شرط ہے تیرا بابا میں کٹورے روے نہیں پتہ تے بوسا لے کے آدھیو من آجیڑا واسد ہوئے تو ساں کسان منجو آسا روے نہیں فرمیندن میں تیرے بابے کو روندہ برداشت نہ کر سکتا شہزادی پاک نالہ یا بابے کو لی اجازت پھپی پاک کو لی اجازت میدانی چار حملے چار حملہ تو بعد دریائج گھوڑا لہایا مشک بھری گھوڑا بہراندہ سجا ہاتھ مشک گھوڑے دی گردن تے رکھیا دن جیڑی میں مشک بھری ہے میں کو زندگی تو پیار ہے میری 32 سال دی محنت تے حسرت دنا ایا مشاں کے میرا دل ہے ہندہ پانی بادشاہ حسین دی پاک شہزادی پیوے چپ کر گئے وے عمر بن سعد شمر اللہ لانے والعذاب
اعلان کیتا ہے مشک بخریت لگی گئی غازی جت گئی اسا جنگ ہار گئے دوجھے نبی تیادن بادشاہ امام حسین آستین الٹیوں ہیں غریبان چاکے امام گالویچے زلفاں پریشانن داڑھی تے پتران دا خونے اے سید فرمیندن حکت اتھائیں حک اتھائیں جیڑے پاس علم دا فرہ ڈھل دے غریب جھک ویندے اتھائیں بابا چوراسی یتیمیں سامنے مسومہ بی بی اے بچے جام چاہی کھڑن خالی جام دے دن وقت مسومہ دے پاس دیکھ دن پانی بی بی آدھی کھڑی ایک ہن آیا تا اصغر تو پہلے دیساں تو حق میں بہن جلدی کی تھی اچانک بادشاہ فرمائے میں صدقے تھی وہاں بی بی مسومہ تو جام ڈھائے پہ پیو دا دامن نپس یارہ دفعہ آخس بابا غریب نہیں بولے ہتھا دے بوسا لے کیا دھی میرے نال جو نبھے علین دے چاچا نول سی سیدہ دھیو ولے نولے تیرا بھرات بچ پو سی بچہ کو آدھیے جام سٹو دست دعا بلند کرو منگو دعا شالا چاچا خیری بلے اگر چاچے نال کوئی اوچ جھک بن دیئے بچدہ بابا ہی نہیں اجڑ دے سارے پائے بادشاہ بیاں جی دو جی دفعہ ٹھڑا سا بھر ہے دو میں وین کر دے ماں بابے جی کو میں ممبر دے اللہ بھائیں وستے آباد ہو حسین دے ذاکر تو اگو دعائیں کریں دن تو سا رون دے رہو میری دعا ہوں دیئے توارے رومان مکین انہ دا بارے ساوے جیڑیاں بہن عرصے دیئے دھوپتے ستیاں پئیئے نا شالہ او سیزہ دیئے اپنے وطنہ تے گھران جوالا ہمیں مومنو شالہ تو سا بطول دا ویڑا وسدہ دیکھو میری یہ دعا ہوں دیئے میں صدقے تھی پوہا میں صدقے تھی پوہا بسم اللہ سید شبیر اکل مار کے دے اوکھا لگا لہنے دھیدویں اد قدمہ دلا کے دے بابا کون سیدہ دے تیڈا ماسکی پردے بنا وڑا لا نوکر سنا وڑا لا پانی گھنا وڑا لا اوکھو دلان دیا دیئے بابا چاچا لکھا سیدہ دے میری دھی میں تنم چوئے نال زیدی رائیں کیے پیا مرین دے اور وڑا لے لوگ وحدے ہی ویہن بادشاہ شہدہ دی کچھے دی جتھے ہر کوئی مارا نہ لے چاچا مری جنا لے کوئی دیئے کوئی پچھار کوئی نلا کوئی تلوار ایک میں دے پچھنے کیا جڑ مارو لچھا جاگ موک ویسی ہے بسم اللہ ایک ظالم بار کی تسجا بازو کلام مشک دے تسمیں کھبے بازو اچ بائے ظالم بار کی تا کھبا بازو کلام مشک دے تسمیں مہویت تو سا چپ کر گئے او ایک ظالم تیر مارا جڑا سجیا کھج لگ گئے غازی چپ کر گئے اور میل دی نسل تباہ ہوئی تیر مارا جڑا مرشا کھج لگ گئے روڑا لے لوگو پانی لڑھائے میں آگرانا پانی نہیں ہے غازی دی بچی سال دی محنت لڑھی ہے اکر مار گیا دے گھوڑا بھاج نہیں ہے میلیا سمک گئی ہے اللہ بھامے جوانی ہے ایک ظالم لوہے دا گرز مارا ہے جڑا پاک پہ شانی چلگ گئے سرکار زی چھوڑنا شروع کی تھی بادشاہ حسین مٹی دبان شروع کی لے دھی جاری چمکیا دیا ہجانے میں دا مردے تمہار بندے اپنے کو ساد چاہا سیدہ دے اوہے لیا کہی جائے پھٹیاں دے وار کھول گئے
سوني رو پیو میں وین کرنے وہاں لتھا جال کی گرد پیشانی ویچ جو کہیں جڑی ہے یہ لم نشان عباسی سینے مینے لے کی تخیمیاں بچ سندلا بدس ترجمة
مومنین حضرات اطمینان نال تشریف رکھو پرسا پورا کر کے ونجو حوصلہ زندگی دا آخری پرسا ہوئے زیب منبر